صحابہ دے نوں پیار نہ کریں، دشمن صحابہ دے نوں پیار نہ کریں، کالے نانگاں دا اعتبار نہ کریں، کالے نانگاں دا اعتبار نہ کریں۔ اے کالے نوں یار بݨا کے، ڳل والا ہار بݨا کے، کالے نوں یار بݨا کے، ڳل والا ہار بݨا کے، خود نوں ذلیل تے خوار نہ کریں۔ دشمن صحابہ دے نوں، دشمن صحابہ دے نوں پیار نہ کریں، پیار نہ کریں، توں اعتبار نہ کریں۔ کون صحابہ؟ آپ اس کی آواز نہیں بڑھائیں گے؟ شان صحابہ دا رب نے آپ ودھایا ہے، شان صحابہ دا رب نے آپ ودھایا ہے۔ ذکر قرآن اچ جا جا تے فرمایا ہے۔ سبحان اللہ کیوں نہیں کہہ رہے؟ کوئی مسئلہ ہے؟ ذکر قرآن اچ جا جا تے فرمایا ہے۔ رب دا قرآن سچ ہے، کہو بے شک۔ اوئے رب دا قرآن سچ ہے، نبوی زبان سچ ہے۔ رب دا قرآن سچ ہے، نبوی زبان سچ ہے۔ سچ کر قبول، انکار نہ کریں۔ دشمن صحابہ دے نوں، دشمن صحابہ دے نوں پیار نہ کریں، کالے نانگاں دا اعتبار نہ کریں۔ دشمن صحابہ دے نوں پیار نہ کریں، پیار نہ کریں توں۔ ڈبے دے سامݨے کوئی ساتھی نہ کھڑے ہوئی، ڈبہ جگہ چھوڑ ݙیو، ایݙوں وی تے ایݙوں وی، مہربانی کرے۔ بھئی، تمام ساتھیاں دی خدمت وچ گزارش ہے، ساؤنڈ دے اڳوں کوئی نہ کھڑے، آواز بالکل رک ویندی ہے۔ تمام حضرات ݙوہیں جانبین کنوں۔ عرض ہے کہ بغض صحابہ دا جو دل وچ ہن رکھدے، بغض صحابہ دا جو دل وچ ہن رکھدے، شام سویرے ماواں نوں جو ہن بکدے، شام سویرے ماواں نوں جو ہن بکدے، لعنت انہاں دے اتے۔ ایسا کہو بے شک، ایسا کہو بے شک۔ آپ نے گھر نہیں جانا؟ آپ کے بچے نہیں ہیں؟ بلند آواز سے کہو بے شک، حق نواز بن کے بولو بے شک، بزدل بولو بے شک۔ لعنت انہاں دے اتے، او ہن سبائی کتے، لعنت انہاں دے اتے، او ہن سبائی کتے، کتیاں نوں انسان شمار نہ کریں۔ دشمن صحابہ دے نوں، دشمن صحابہ دے نوں پیار نہ کریں، کالے نانگاں دا اعتبار نہ کریں، پیار نہ کریں، توں اعتبار نہ کریں۔ اور نانگاں دے ٻال وی لوگو نانگ شمار ہوندن۔ ہمیں بڑوں نے یہی بتایا ہے کہ سانپ کا بچہ 10 سال بعد بھی، 50 سال بعد بھی، 100 سال بعد بھی سانپ کا بچہ ہی ہوتا ہے۔ یہاں بھی ایسا ہوتا ہے۔ اگر سانپ پینٹ شرٹ ٹائی شائی لگا کے آ جائے تو آپ اسے باؤ جی بنا لو گے، وہ چودھری صاحب بن جائے گا؟ سانپ ہی رہے گا نا۔ اتنی سی بات ہے کہ نانگاں دے ٻال وی لوگو نانگ شمار ہوندن، نانگاں دے ٻال وی لوگو نانگ شمار ہوندن۔ ویری صحابہ دے ہر صورت مردار ہوندن۔ آواز آئے بے شک کی۔ ایمان والے بولیں، یقین والے بولیں، خدا والے بولیں، مصطفیٰ والے بولیں، صحابہ والے بولیں۔ ویری صحابہ دے ہر صورت مردار ہوندن۔ اصلوں غلیظ سمجھیں، بغضی مریض سمجھیں، اصلوں غلیظ سمجھیں، بغضی مریض سمجھیں، اپݨا انہاں نوں ہم دیوار نہ کریں۔ دشمن صحابہ دے نوں، دشمن صحابہ دے نوں پیار نہ کریں، کالے نانگاں دا اعتبار نہ کریں۔ پیار نہ کریں توں، پیار نہ کریں توں، اعتبار نہ کریں۔ اور دم دا بھروسہ کی کدے مک جاوے۔ کیا آپ نے کوئی معاہدہ کیا ہوا جناب عزرائیل سے کہ 100 سال بعد؟ موت کا کوئی پتہ نہیں ہے، صرف اللہ کو پتہ ہے۔ آئیں، جیئیں تو حق نواز بن کر، مریں تو حق نواز بن کر۔ کیونکہ جو حق نواز بن کر جیے گا، حق نواز رہے گا۔ جو حق نواز بن کر جان قربان کرے گا، وہ زندہ رہے گا۔ دم دا بھروسہ کی کدے مک جاوے، ساہواں دا چلدا دریا وی اے سک جاوے۔ حق دی دلیل بݨ ونڄ، جوانو میں آپ سے، حق دی دلیل بݨ ونڄ، توں ابابیل بݨ ونڄ، حق دی دلیل بݨ ونڄ، توں ابابیل بݨ ونڄ، موت دے خوف نوں سوار نہ کریں۔ دشمن صحابہ دے نوں، دشمن صحابہ دے نوں پیار نہ کریں، کالے نانگاں دا۔ جس کو سبق یاد ہو گیا وہ سنائے گا، بولے گا، کالے نانگاں دا، کالے، اس کانفرنس کا پیغام یہی ہے، کالے نانگاں دا اعتبار نہ کریں، دشمن صحابہ دے نوں پیار نہ کریں، پیار نہ کریں وے اعتبار نہ کریں۔ اور ارشد توں نغمہ توں صحابہ دے لکھدا رہ۔ بلند آواز سے کہو سبحان اللہ۔ ارشد توں نغمہ توں صحابہ دے لکھدا رہ، نام صحابہ تے بے مل توں وکدا رہ، نام صحابہ تے بے مل توں وکدا رہ۔ کالے نوں کالا آکھیں۔ اگر آپ دباؤ ڈالیں کہ یہ بندہ کالا ہے، اس کو آپ گورا کہیں، مجھے کہہ دینا چاہیے؟ اگر آپ کہیں تو مجھے روکنا چاہیے؟ اچھا، میں دل کے کالے کی بات کر رہا ہوں، رنگ کے کالے لوگ پریشان نہ ہو۔ فیئر اینڈ لولی، بہت سی چیزیں آئی ہوئی ہیں جو آپ کو کم از کم ایک دن تو گورا رکھیں گی، اس کے بعد کا پتہ نہیں۔ کالے نوں کالا آکھیں، شر دا حوالہ آکھیں، کالے نوں کالا آکھیں، شر دا حوالہ آکھیں، سچ نوں چھپا کے شرمسار نہ کریں۔ دشمن صحابہ دے نوں، دشمن صحابہ دے نوں پیار نہ کریں، کالے نانگاں دا اعتبار نہ کریں۔ دشمن صحابہ دے نوں پیار نہ کریں، پیار نہ کریں توں اعتبار نہ